پہلی مرتبہ علاقہ کیچ حاجی اقبال صاحب دامت برکاتہم عالیہ دے حکم تے حاضری تھئی۔ دعا ہے اللہ رب العزت کول کہ اللہ تعالیٰ ساݙا پڑھݨا، تساں دوست احباب دا سݨݨا اپݨے بارگاہ عالی اچ قبول و منظور فرمائے۔ آکھو چا آمین۔ آواز میری ماشاءاللہ تہاݙے تک سیٹ آندی پئی ہے نا؟ چلو ماشاءاللہ، میکوں حضرت مولانا عصمت اللہ صدیقی صاحب دے کلاماں دا حکم ہے، جیڑھا کہ میں اڄ کل پڑھدا وداں، تے انشاءاللہ میں اس کول آغاز کرینا، تساں سݨسو، تہاݙا ایمان تازہ تھیسی۔ سارے دوست احباب نماز والا درود شریف پڑھیں گے۔ اللہم صل علی محمد وعلی آل محمد۔ ماشاءاللہ۔ ہاں، در کھول ݙے مولا رحمت دے، ساݙے عیب گناہ سب معاف چا کر۔ بڑی خوبصورت دعا تہاݙے واسطے منگدا پیاں۔ در کھول ݙے مولا رحمت دے، ساݙے عیب گناہ سب معاف چا کر، تے کر کرم دی بارش ہر کہیں تے، ساݙے سینے بغض توں صاف چا کر۔ ماشاءاللہ۔ تے محروم نہ کر ساکوں رحمت توں، تے اڄ اپݨی رحمت خاص چا کر۔ اے سچ ہے مجرم ہیں تیݙے، پر پروردگار پر تیݙے ہیں، ساکوں معاف چا کر۔ آکھو چا آمین۔ آمین۔ پر مجرم ہیں تیݙے، پر تیݙے ہیں، ساکوں معاف چا کر۔ مجرم ہیں اللہ در تیݙے تے آ ڳئے ہیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بڑی خوبصورت دعا۔ او یارو، اللہ تعالیٰ کول اپݨے گناہاں دی معافی منگنے۔ اڄ بڑا بابرکت ݙیہاڑ ہے جمعۃ المبارک دی۔ سارے مل کے انشاءاللہ میݙے نال تساں پڑھسو، محفل دا رنگ وی دوبالا تھیسی تے میݙا وی ذوق ودھسی انشاءاللہ۔ ہاں، مجرم ہیں ربا در تیݙے تے آ ڳئے ہیں، سݨ کے حال جہنم دا گھبرا ڳئے ہیں۔